അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹ്. എന്തൊക്കെയുണ്ട് സ്നേഹമുള്ള മുഹബ്ബീങ്ങളെ, വിശേഷങ്ങൾ? എല്ലാവർക്കും സുഖം തന്നെയല്ലേ? അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അവൻ്റെ ഇഷ്ടത്തിലായി പൊരുത്തത്തിലായി ജീവിക്കാൻ നാം എല്ലാവർക്കും തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. റഹീമായ റബ്ബേ, കാരുണ്യത്തിൻ്റെ റബ്ബേ, ഈ മജ്ലിസ് കേൾക്കുന്ന മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന എല്ലാവരുടെയും എല്ലാവിധ പാവദോഷങ്ങളും നീ പുറത്തു മാപ്പാക്കി നൽകണേ അല്ലാഹ്. അള്ളാഹുവേ, ഞങ്ങളുടെ എല്ലാവിധ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളും നീ പൂർത്തീകരിച്ചു തരണേ അല്ലാഹ്. നീ ഇഷ്ടപ്പെട്ട പൊരുത്തപ്പെട്ടവരിലേക്ക് ഞങ്ങളെ നീ ചേർത്ത് നൽകണേ അല്ലാഹ്. അള്ളാഹുവേ, ഞങ്ങളുടെ എല്ലാവിധ പ്രയാസങ്ങളും ബുദ്ധിമുട്ടുകളും ദൂരീകരിച്ച് സമാധാനവും സന്തോഷമുള്ള ജീവിതം ജീവിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. എല്ലാ ആപത്തിനും തൊട്ടും കാക്കണേ അല്ലാഹ്. ലോകമെമ്പാടുള്ള ജനതയ്ക്ക് സമാധാനവും സന്തോഷവും നൽകണേ അല്ലാഹ്. ലോകമെമ്പാടും ദുരിതങ്ങളും പ്രയാസങ്ങളും അനുഭവിക്കുന്നവരുടെ എല്ലാവിധ പ്രയാസങ്ങളും ദൂരീകരിച്ച് സമാധാനവും സന്തോഷവും നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. ലോകത്ത് പ്രശ്നങ്ങളുണ്ടാക്കുന്ന, ഫിത്തനകളുണ്ടാക്കുന്ന, ദുരിതങ്ങൾ വിതക്കുന്ന ഭരണാധികാരികളെ നീക്കം ചെയ്ത് പകരം സമാധാനവും സന്തോഷവും നൽകുന്ന ഭരണാധികാരികളെ നൽകണേ അല്ലാഹ്. അള്ളാഹുവേ, നീ ഞങ്ങളെ സ്വീകരിക്കണേ, ഞങ്ങളുടെ മജ്ലിസ് ഞങ്ങളിൽ നിന്ന് കബൂലാക്കണേ അല്ലാഹ്. ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന എല്ലാവരുടെയും ഹലാലായ ഉദ്ദേശങ്ങൾ പൂർത്തീകരിച്ച് നൽകണേ അല്ലാഹ്. അള്ളാഹുവേ, ദുനിയാവിലും ആഖിറത്തിലും വിജയിക്കാൻ ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസ് ഞങ്ങളിൽ നിന്ന് സ്വീകരിച്ചൊരു കാരണമാക്കി തരണേ അല്ലാഹ്. നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ്. എല്ലാവരും മജ്ലിസിൽ ചേരണമെന്ന് അഭ്യർത്ഥിച്ചുകൊണ്ട് إلى حضرة روح نبينا وشفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة الشاهد الأنبياء الله تعالى كلهم أجمعين نفعنا بهم بركاتهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة ملك جبريل وميكائيل وإسرائيل وإسرافيل ومنكر ونكير وملائكة الله تعالى كلهم أجمعين نفعنا بهم بركاتهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة خلفاء الراشدين عشرة المبشرين أمهات المؤمنين كلهم أجمعين نفعنا بهم بركاتهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أصحاب البدريين حديين الضقيين حنينين تبوقيين كل شهداء كل صحابة كلهم أجمعين نفعنا بهم بركاتهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أولياء الله تعالى كلهم أجمعين نفعنا بهم بركاتهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات والأحياء منهم والأموات نفعنا بهم بركاتهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم إن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه وتوكلت رب العرش العظيم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين
ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم أجرني من النار. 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 اللهم لا تجعل في قلوبنا إلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. الحمد لله. الحمد لله. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. കരുണക്കടലായ കാരുണ്യവാനായ റബ്ബേ, ഞങ്ങൾ ചെല്ലിയതിന്റെ വിശദവാഹി ഞങ്ങളുടെ മുത്ത് റസൂലുള്ളാഹിന്റെ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. അവിടുത്തെ ദർജ ഫസീൽ വളർത്തണേ അല്ലാഹ്. അവിടുന്ന് ഇഷ്ടപ്പെട്ട ആശിക്കീകൾ ഞങ്ങളെ ഉൾപ്പെടുത്തി തരണേ അല്ലാഹ്. അവിടുത്തെ പൂമുഖം കാണാൻ പുനരാസലാം പറയാൻ ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ ചെല്ലിയതിന്റെ വിശദവാം എല്ലാ അമ്പിയാ മുർസലീങ്ങൾ ഹദ്റത്തിലേക്കും എത്തിക്കണേ അല്ലാഹ്. ഖുലഫാഇ അസ്റത്തുൽ മുസ്ലിമീങ്ങളും മുഅ്മിനീങ്ങൾ ഹദ്റത്തുകളിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. എല്ലാ ഔലിയാക്കളുടെ ഹദ്റത്തിലേക്കും എത്തിക്കണേ അല്ലാഹ്. നിന്റെ സഹാബത്ത് ശുഹദാക്കൾ മുഅ്മിനീൻ അവിടേക്ക് വിശ്രമം കൊള്ളുന്ന അവരൊക്കെ ഹദ്റത്തുകളിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. അവരെല്ലാ ഹക്ക് ജാഹ് ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ ഹലാലായ സകല ആവശ്യങ്ങളും ഞങ്ങൾക്ക് നിറവേറ്റി തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ പാപദോഷങ്ങൾ പുറത്ത് മാപ്പാക്കിക്കൊണ്ട് നിന്റെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ മുത്ത് റസൂലുള്ളാഹിന്റെ ചാരത്ത് ഞങ്ങളെ നീ എത്തിച്ചു നൽകണേ അല്ലാഹ്. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وادخل جنتك والأبرار يا عزيز يا غفار يا رب العالمين يا أرحم الراحمين. بفضل صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد يا رب صل عليه وسلم.